السلام علیکم گلراج شما جگہ اردما کے واشو شادان باتے سکتی سوری شما اجبار مگنداتے نیلی آسمان جمر میگو شما سرا ہر ودہ سائق بات شما وقت بہار انتخابات. اچھا گلراج ما نورواگانا ادا دشتی بازارا کئی کر رہا کئی قصہ تا آخر میگو مامرا داری بکنے کسی نوکی میں چینل سرات کا ہیچے داستانے گا یہ چینل آئیو اسا نوکی گوڑا لائکی بکان سبسکرائب بکان کمنٹ سے اللہ بھی جانتے کہ ہمارا کجان دامنگا سی چار گانے اور میں وہ لوگ یہ چون لگ گانا ہمارا داری بکنے مہدو سر بھی انشاءاللہ شمارا ہاں مرد میں گوما ملاقات کرنا نہیں اور ہاں دامنگا پکزاری انشاءاللہ ما ادا سر بوتے گئے ادا کم شمارا یہ ندارہ کا پیچداری چمیں دیما گوازی نہیں پتا گوڑا ما شما دیما روانے شما گیس بکنے کہ کوان جا گئے کہ مانو پشتاتے گئے شمارا کم مو پشت ای دیما پیچداری پجے بیارے کھوان جا گئے سیکل بھی کوئی جگہ نہیں نورامانہ کم دیما تیار یار یہ قبرستان پیش دار کا نا دشتی بازار قبرستان ہے یہ قبرستان سر زمین کے ہستے یہ مولا حمدہ ادا مرزیہ ہمارے ٹیم پر زمین رہا زورتا ہو یہ قبرستان واسطہ یعنی یہ ارکتا دوست پرس کی مہاجارہ بر کہ جنازہ گاہ یا کی قبرستان چو دیر انتشارہ وجہ شنی پس ودا منا یہ دشتی بازار ہے کدگین شروع ہوتا وجہ جوڑے خیر واشے تک بکرے وجہ جوڑے خیر واشے تک بکرے کھیرے تھے این تار مات نلوٹے آئی امام روچ انگ روچ ملک گیا اچھے نے کیمرہ دیما روچ ہی دیما گندے روچ سے انگوری آو شار روچ آدھنے میں آور روچ بھی وجہ شکر خیر واشے برابر تو جوڑے خیر واشے وجہ تو جوڑے خیر واشے برابر تو خدمتکار یہ نا خدمتکار اس ٹیم با ہمیں وڑو با پارک بچ لوگی کر رہے ہیں واجہ ٹیم کو گلنے بکتے گا کار میں ریاض داتا ہوں میں دیکھو آجا گئی یا کاش نہ گئے تھا چھوڑ سے تو بارے دانے تھا تمہاسا پیلے ہمراہ نا او مو یہ لے یار مزید نو کئی گوندو ناک موسیٰ چوکا جاڑ بتے گا اسپیتال بیران بتے گا ای گوندو دیدے اسپیتال بیران گا اچھا تو اتی پت جا رہے بکن کہ گلین راج طرف بیزان کے تو داشتا کجا نشتا کے اور قدیت کے تربت ٹکا داشتا بلے داشتا میں نشتا پنودیا جی آو پنودیا میں اشتاد یکا سرکتا جی آو نواز مردم دے زیادت میں لوگا بکتا جی آو اشتاد یکا کمت کرنے دا برا اشتاد سیا میں ملازمیہ لگتا گا جی آو اشتاد سیا بری میں اشتے مردوں کس نہ لگتا ہے وطا معلوم ہی من نافرت بالکل بالکل جی کس نہ لگتا مارچی اشتا گوشتا شو مات نہ گنو کے ساتھ کارا تو کشارے ناڑے نو کی شکری دپا کب تا یہ شو مناوشی رندہ امداد دوازدہ مردوں میں اتی زندہ لگائیں تا ہمیں دشتے مردوں زبردست لنگا سیگے لگائیں تا بازا چونڈے نان گیرہ ورہ نوشی کہ درستا مردوں میں دیکھ کا امام بھی تا پنو دیئے لالو بیتا شمیش کوہ کائیں دے چچو چکر میں کتا دشتے اشتے پر بیارے نانے گرام ورم بردگان لیوی زبان اچھی ابان لگے مرد تیار نہ بیتے گا نوک کے ماں کے نشت لوگاں واہ ماں ڈوٹ نہ تھا
مامی کار سر ڈیوٹی داتا بل من دفترا چو آس نشو تھا صحیح اصلا صحیح آدری اشتگا نوکن دیسیت کا مارا گاپر بجست کو داشت چیکنے کجارے پرچنی آئے صحیح الحمدللہ ترینی روزگار ادار تا دشتا چی ادا تر روزگار آو روزگار آو چونے گشک آو روزگار آو تو سانگا آوتا آرتا جی چونے آو ملم ناکو ہیں جی آو ناکو اچھا گلن راج شما زانک سرپدے کے ایپی محمد دشتی شراب دیری تو گپ جتن کہ یعنی میتانی چستوئی رو کپانو دپانو واجائی کارے تو کا گونے گو اگر کسی واجائی خدمتا کا پا کپنی واسطہ یا کدے سامان واسطہ اگر کجاں بھی غریبی ہستے ہیں وہ دیکھ کے یہ لوگا میتی بھی یا کہ دپن بھی واجا ادار ہوتی ہیں اور در ہوتی شواز کا یعنی یہ کپانو اچھنے واسطہ شواز کا ماں جی ہاں صرف بلائیں کیسے بلائیں واردات بلائیں بیڈوزار والتا مردم کا روڈ کا شتا ہو ہاں تچ کا روڈ کشتے روڈ سے بکتا آتا مات کے ٹیکٹر دیں بیڈوزارے وقت گئے ہاں جو میں قبرستانی میں عوام ہے کہ میں نہیں مادی منہ واسطہ نکتا بالکل آو مالی قبرستان واسطہ قوم میں واسطہ چاہے ڈنی بھی چاہے وطی بھی جی آو ماں تو کا ملبرین بیتا ٹکتا باران بیتا ملمد دشتی بیتا ساسیر سید بیتا مدرائیں مردمت کا ادھا جنگ کتا دعویٰ کتا یہ ابریم ڈائریکٹر بیتا ڈاکٹر الطافے ناکو بیتا جی آو پلکشن دیتا ایزا زراعت دفتر ڈائریکٹر بیتا شاہی روڈ گو بیتا جی آو ما ایزا ٹیکٹر اشتا ما وہ بند کنا وشتا ہم بلشو میرے مردہ بیارے مشوتا نہ کنا کار کوتا نہ کنا مشتی ٹھیک ہے مشتی گڑو آج ملم ما سیرتا ما گاڑی سوار پو آج ملم دے گا مولی عبدالق کے وزیر دور بیتا اور آج ملم دا ٹیپ مکتا مولی عبدالق سرا کوئٹا بیتا یا جائی مردی میں گٹا کپتا مرد میں ہاں سنگتی مردوں میں شما یہ واسطہ ما گورنمنٹ بارا گا جنا شما سنگتی بارا اور سنگتی ہے بلی یہ گورنمنٹ من پرمتا معاشیا پلاٹنی کنا بڑا آپ مردہ ٹیپ مکتا مولی عبدالقشی سرا کہ تو نبا کنے قبرستان قدم نجرے اتی ٹیکٹر زور اتی بورو سے ذرا آنوا دی جا بڑا جب مردہ مارا یلتا تھا ماں 34 سالیں شما سنبھال گا ہاں 34 سال ہیں اب 34 سالیں معاشی سنبھال گا ہاں ماشاء اللہ ماشاء اللہ منی ناکوزت کی جنک بیتا ایزان اشکازان تچکیں کورا جی ہاں بڑا ہمیشہ پا مولی عبدالق میں ممان بیتا میں واجب بیتا محمد آدم مولی محمد آدم بیتا گڑا معاشہ پاشو تگے اشتی مرچی بچ اشی تی ناکوزت کا وابشو اشت میں نظانا اشی آتم مادم بشو دے گا مولی عبدالق میں سرا اشتا تھا ماشو اشتا اما تاریخہ تاک مرچی 34 سالیں اور مولا مداوتی شوشتو دست کشتا اور واجب مولا مداو بلے مادت تی کتا مارا بلے اشتی من نو کتا نکانا مکا ماشا آجتا اور اما تاریخہ تاک منا گونے پدا منا ترزت کی بیتا یہ مردن دا حجمی بیتا جی ہاں حجمی صاحبہ اوڑا دبیا بیتا دبیا چیت کا اور ماں تہنا ہاں اور ماشتا آپ سرا آوشتا ماشتا تو میں وقت کری لوکوں کا تو ماں تہنا لاشاں سیولائی رہا چیس کنک لوٹاں لیٹنا لوٹاں شوزہ لوٹاں کذا بڑا مردہ شاباشی ماں کاڑی جاتا میں دیا گوں اس طرح یہ جاگ بیتے گئے ماں کار شروع کتا الحمدللہ دیتے گا صحیح میں نہ چل گئیں ماں نے گدیت پریشانی میں کوٹی سے آج سامان میت مانی سب نہ بغیر انترا بغیر چیزا بغیر میں نظر میں گوت چکا ہوں یکی شاپنگ ایٹا ٹوکی بچارتان گدام یکی دیمائی کی رہا تھا کہ بلیدار رہا تھا کہ کوئٹا کی پنجابی رہا تھا میں اسٹا پالی نہیں یکی وقت پو مار رابطہ نکن تو بہازوری بلے ماں پتہ دگے ہاں مردمانہ گشتک وجہ شما غریب مسکن مردم وتی لاشاں مسکینہ کپتگاں شمار اچھا کارنی شبیہ من دستے دیے گودمت چاہتا صابن چاہتا کنا رات چاہتا کنا آلی شما برندے شمار اچھا کارنی دیتے ہوتے کہ الحمدللہ چلا گائیں
گڑا تو ایک آ رہا ہے 30 سال اندر بھی طرح چوشی مشکلات در پیش اتکا ہے نا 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 نیت کا سہولت بھی تو نہیں صحیح ماشا 50 بج بھی تو میں نے مثلا ٹیٹ مک تو لاشی کی نگی نا ہمت دوں گا وہاں مارتا گا او ما 4 لاش اوشا پاکب تو سڑتے گا تھا گڑا ما چودا ہوتا ہے ایٹے کا مکل تو سائیں سائیں پتا ہے کہ لاؤ رہے گا کی تھی پشاور رہے گا 2 لاؤ رہے گا سیٹ تو مدنی چبریسی پٹانیا نکڑ مارتا تھا شب 4 بجا ماں کل کو تھا کل صبح عید گاہ سو رہا پر میں نے کمشنر صاحب لوٹا ہے کہ شما لاش کاشتا کل کو تھا پتا کاشتا مگو آؤ ماں لاشی کی پیتیا کو تھا بڑا پیتیا کو تھا زمین امانت کو تھا ماں کاشتا کا بازار کا برستان کشتا پھرے کشتا مغت کا برستان کشتا یہ سائیں لاش میں ماں عید 4 بجا ساگ نبو ایٹے کا ٹیکا آکیرے انگت تو سارا جات کا سدے نبی یا چمچ کوچو کا کاشتا نا مدنی پیتی شاہو پیتیا کو تا آپ تگے در روچائی پوس چوس کپتا ازا بشتک نبیت میں لوگا من نشتے شکل میں کرے مشکلات میں گرانے میں کم کو سرا کا بلد دگے مشکل میں کرے صحیح صحیح پورا ایک آرہ تو کنگانے تو باری باری نندے جیڑے یا کہتی ذہنہ کہتی کہ ماں چونی کاری کنگانو ماں جیڑی کی مدد نہیں منہ شاکو ماں انڈی نہیں جیت نہیں منی منی جیت 4 کی مدد نہیں جیت 4 کی ہم بچتا ہوں منی دیل آپریشن کتا منی سرین 2 جاگہ پوشتا بچا 2 جاگہ تھا آپریشن کتا منی گوردہ یکی گوردہ میں بیمتوں 4 ماہاں میں مدد معلوم منی لوگیں اسکیڈن بیتے کو مددوں محمود اسپیتالا کپتے ہوں ماں سلامتی جان دی بلے ماں اشتا من ایچ نہیں میں کہا تو کہنا شکل بھی روچ بھی گھر میں 2 بجائی مدد معلوم ہے کہ مقبریہ کارن دا اشتا دا لوار کشا گرم کشا بلے میں چیزا نکو ماں ایسی علدیاں کہاں ہے دا مچیا کہاں ماں اس پا اللہ سبب اللہ کہاں ہے دا براتانی کارا کنا قوم کارا کنا منی کارا نشی لوگے مردمہ یا کہ رشتہ دار چوشی مردمہ گوشتہ کے تو ایک آرہ کنگانے ایک آرہ مکان نا منی یہ لے آنگا واحد مندان کے کار بیکان منی ساری لوگی عظمت کو تا گون کار کو تا گون انی لوگی اپنی چیزا ترسن تی دنیت کا گا درد کا آکے کہ منی بن جائے شہر با انہوں ترسن درد کا میں تو لگی مرد کپنا اس پیسنے گندہ اگر میتی گونے دیما پھلیا کنا تر اچھو دیما ڈبا کہ ماں ای میتا روگا مگندے گدا مگندے جیاو وجہ میں گپا تے ماں کی اچھی مارا ضرورت چیز کی بھی گڑا مارا مردوں جس کرم بھائی ماری چیز ضروری ہے گڑا پوران کے سلیپاں سینگا ہیں جب واتی کرچ سرکاراں کسی گندہ داتا 5000 دا ماشک کے پر ماں ناگوشنی واتی وشیہ کا ماشک وشیہ دے گا ہے انگڑ میں قبول کرنی ضرورت اگر نا ماں پر زور نے کہ مانا دکانہ ہو جا سینگ کرتے ہیں 10,000 روپے دے یہ گارہ میں نہ کھانے یہ گپا نہ جانے بھی نا وقت کہاں کہ میں وجہ گودی میں گونے ترہ ضرورتیں مجھ تو بازار چاہتا تو منی گیرت پر انہوں ضرورتیں کہ منی کار ہمیشہ اگر کہ ٹکو میں میتین نے گونے چلی گونے کاری منی کر رہا وجہ بزوری تھی کارے گا آپ پور رہے کوٹی پیتی میں نے کار اندیا پیتی راجے کوٹی اس کی پیتی آئی رہا ماشاءاللہ میں پیک کنا لاغر رہ دیا اسلام بازار رہ دیا دبائیہ رہ دیا ہر جاگے رہ دیا یہ بھی عظمت کاریاں شمار کسی یہی چیز تکلیف دے تو میں لوگا رابطہ پہ کھنے امنی نمبر ہیں امنی جند نام ہے نسکر نمبر ہے آکے آتے میں شپی اکا ٹیرپوں کو ماں میریاں رواں ماں کلاتکاں رواں ارجاگی میں رواں شہر کو سامیاں میں رواں زبردست بڑا پیزار کا لوٹتی مہر رواں میں یہ تعموزہ چیز زورا ہر جاگے وردو میں آوارانہ زلزلہ بکتا معاشرت گئیں چو سدان مردوں میں ہمیں کپان چیز دیرتا برتا ادھاٹ کتا گا واجہ مولا مکم بکتا مائی کار تو کسان ماہر ہیں صحیح زبردست چھوڑتے نہیں ہیں وقت جی ہاں جنازہ ملا نبی مجبوریاں دینی ہے زبردست ملا بیو اول و عالم شتری صحیح
Siguliraj Shumanchu gendagane ke posta waja do kasana king bondu ta yani shen yak ruchi biginde waja na dushi ginata e la pachi yani expire uttaga biram uttaga ishana waja is dapan kapan kargana waja kapan kutaga nu dapan ikana gana waja do bondu kwa baki aja kamar ma pesh na dashta mayet din jen bale waja nu ishana kal kana gane gab beshin ke ake kasane bondu biram butta ya ke ruchi shapi ay busham wang na butta waja ushagain ke e mardumara ya ke gondwara kasani na janaza penne ura ishar janaza penne waja zianu kabre kana gana मैंने चुने हो जी मेरी फोटो बोलो ना जी हाँ तो दीदी है पूरा दुनिया सही अच्छा क्या ऑफिसर कमिश्नर डीसी ट्रब मनी ये कार तो कम बात मंद है देख कर बात मंद है ना यूजा मनी मुल्क के मजदूरी दस्ते गए पन्नू दिए गए ना ये पन्नू दिए कोके कुडाने सही सही ये शुरू के रही काबरे जाने के तीसरा जाने के सिस्टम वगैरह छोने माजता नहीं हाँ जाने अगर एक किसी में मिशन है बेकम गप्पा भी चंदी आओ माँ ये करे कि माँ 1010 वास्ता आज नहीं काबरे 6000 कलदार में दिया हुआ है 6000 कलदार का मारा दम अपन 6 का जाने दी हाँ जी के 5-6 के हजार में चुका पैदा 3000 कलदार मतलब आपका बिया आज मारा 4000 न्यू 6000 के लजना नहीं मत जरा उसने मैंने मुझे सरकार कबरिया मनी बाजार है कोश के जो को पार्टी काशो चसरेगा छेटू या मैं कोश क्लास है गोदान है गोदान में पार्टी अच्छा मैं टेप उनके आमूजा कवर जाए कर देंगे आज के तलाश आमूजा पा जी हाँ आमूजा टेप उनके अमा खबरिया फरमाई तो ऐसा तौर बताएगा कोश केगा मनी कब्रिस्तान है एक दूर बाजार है मैं सुप पार्टी वक्त सुना कुछ बस्ता हमारी नमाज कुछ बच्चों को निशाई मिशाई बिकता मदने मोटता शैम्पू के जवादार शैम्पू बदलमो उड़े बैरने लोगों से आप चावल ना सुधा है फारिग है दाश्ते कमेटी ने मने जिंदा यके मना बस मने आज अजीज ने अंबरें गदी की तो कुकरे अप्सरा माजी में बिरात बकरी तीसरा आज अमीर बुच्चन आज अजीज में आई बिराते आई मका तवार कना कांचो मर्द में तवार कना मजे बिरात तवार कन में मदद तब के मैं ता पे पेरे जो चोका ना अजी ले कि मने जिंदा मर्दों में दोई ने उदा अफसर मने आज हमारे हां देगे छने मां देगे पार्टी भले छोक में कार मायदा नबा मणिकारा का क्या आयदा नहीं भाई कार अफसर महारों का नाम जबरदस्त आइए गोदो चीजें उच्च भी जरूरत भी तो पूरे करने और माँ वाह आज यारो दबैयारो मसा 10 गट भी कराची यारो जी हाँ अगर 10 गट भी सूर्य चीजें गुड़ माँ mana terpun kan ke maida na तो ब्रो jaga kawar ka maharo karachi चीज round माइए terpun kana जबरदस्त जबरदस्त hospital la shani संभालिए बेका सही मदनी मदद तावाना बेका जबरदस्त कमेटी चु दाश्ते में के लेवल मा कोशिश है कि कमेटी दारे अंजमनी मा पचकनी पाँच का नहीं हर चीज के मर्दुनिया जलूत भी मंजरी लुई की चीजें मर्दी चीजें जबरदस्त जबरदस्त या पीती कारी नुगुड़ मायरा की जर्री कारी रोजमा सवाब वास्ते 4-5 कलदार दिया उन्हें अंजमनी भी वो देखे शे कि माँ अंजमनी ताजरानी मामी कब्रिस्तानी माँ गुश्ता की शुमा भाई हर शुमा सरा 5,000 जमा करे कि नावार से मर्द बीमार हैं अस्पताल वसनी कसनी गाड़ी माशा चवता कने भले जाइए इलाज वास्ता चीज़ जर माशमा बदात दिए भले बिजक जो आसे में करे नहीं हमारे माँ को
हमें अपन मानू का नगा है नो जी हाँ अंजन मान बीमा अच्छी मस्ती नंदी मीटिंग करनी जी हाँ तो पार्टी आगो भाई शुमा में अच्छी के दस्ती तुम्हें मर्द में जी हाँ रंगा सुवाला माँ रास्ता जी हाँ मेरे दीवाने में बल्कि तरह लौटा है जी हाँ माशे की चीज़ें खाने के ये सके शरे चीज़ें जबरदस्त गरीब हजार नहीं जी हाँ। वर्ता में तड़प से वाला तड़पी इंजेक्शन इस चीज़ में बेच आसरत नहीं नेस जी हाँ जैसे कि मावती गाड़ी आया किराए नगरी जी ये हाँ। गाड़ी आपसे उठता था सही सही ये गाड़ी कोने से वाला उठता था हाँ उधर दुकान में सरा उठता था हाँ मदनी गाड़ी आ तो कसानी गाड़ी मेरा जी हाँ माँ आशाना तरतीब करने राजी इलाज खातिर अवानी माँ राजी नहीं बिल्कुल माँ चार के वो चेनी करने राजी नहीं हाँ